گورنمنٹ بی یا سرکار بی، آئی ہم پڑ و پراہ و شاہگان آں۔ بلے مروچی ما یک اہم ترین شعبہ ءِ سرا کہ ملکی سطح یا حکومتی سطح کہ ٹینڈر باں، پہ روڈ جوڑ کنگا، پہ بلڈنگ جوڑ کنگا، تو یک ادارے ہستیں پروکیورمنٹ ءِ حوالہ ہستیں، آئی نامیں BPPRA۔ و آئی ءِ کار ہمیش انت کہ آ گورنمنٹ ءَ، سرکار ءَ، ٹھیکہ ءِ حوالہ ءَ یا خریداری ءِ حوالہ ءَ سافٹ ویئرے کہ وتی انٹروڈیوس کرائینت کہ دنیا، پاکستان سطح ءَ انٹروڈیوس بوتا و امپلیمنٹ بوتا۔ و آئی مقصد چے کہ الیکٹرانک انداز ءَ ای پروسیس ساری ءَ مینول رنگا بوتا، نوں الیکٹرانک رنگا بوتا کہ اے ٹھیکیداری یا ٹینڈر، بہا زورکائی، اے دراہیں معاملات الیکٹرانک، مطلب کرپشن، رپت و روپیہ چہ پاک و پلگار انت۔ تو اے بابت ءَ ما گیشیں سرپدی لوٹیں کہ پروکیورمنٹ ٹینڈر یا BPPRA، اے چونیں ادارے، ایشی بابت ءَ ما جست کنیں و پدا ایشی نوکیں سافٹ ویئر امپلیمنٹیشن بارے ہمے محکمہ یا کارگلا چی تعلقداریں دو شخصیت آں کہ آ وت اہم ترین پوزیشن آں، ما آہاں جست و پرس کنیں۔ مئے اولی مہمان انت واجہ غلام جان نصیر۔ واجہ وش اتکے مراگش۔ وش نام بے واجہ۔ غلام جان نصیر مدام مئے دیوان مراگشاں کیت ایں، آ وت PD، project director ایں، BPPRA کہ ہمے ادارے بارہ ما گپا اتیں و واجہ اے بابت مارا سرپدی داں و ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے استیں، نعمان رزاق۔ واجہ وش اتکے مراگش۔ وش نام واجہ۔ نعمان رزاق ہم ہمے ادارہ ءِ اسسٹنٹ ڈائریکٹر ایں، دو یکیں محکمہ ہم ہمے ادارہ کہ BPPRA کہ آئی بابت مارا سرپدی دیگ بہ بی۔ ما واجہ غلام نصیر بندات ءَ تئی ڈپارٹمنٹ ءِ وتی انٹروڈکشن ءَ ڈپارٹمنٹ ءَ بکن کہ ڈپارٹمنٹ ءِ کار و ذمہ واری چی انت، تاکہ مئے شرپدار سرپدی بہ ایشی ءَ چہ پد شمئے کارانی حوالہ ما جست و پرس کنیں۔ جی۔ BPPRA انچو کہ شما نام گیت، ایشی یک ایبریویشن ہے، بلوچستان Public Procurement and Regulatory Authority، ایشی مکمل نام ہے۔ مئے کہ خزانہ ڈپارٹمنٹ ہے، آ ایشی ایڈمنسٹریٹو ڈپارٹمنٹ ہے، اے پدا یک آئی اتھارٹی ہے۔ اے وڑیں پاکستان ءِ تہا تقریباً پنچ ادارہ است ہیں۔ پنچ ادارہ است۔ ہر یک صوبہ ءَ را یک PPRA است اور پدا فیڈرل ءِ وتی یک PPRA است۔ اے شما صوبائی ہے؟ ہمے صوبائی، جی، ہمے صوبائی PPRA گوں بلوچستان PPRA لگتا، BPPRA را گوشاں، سندھ ءَ را SPPRA گوشاں، ہمے وڑا پنجاب و KPK استاں۔ اے ادارہ مئے کہ استیں، اے 2000 اتھارٹی۔ جی، اتھارٹی۔ اے 2015 شے اے صوبہ ءِ تہا اے کارمرز بوتا اور اے کار کنگ ءَ۔ اے ادارہ ءِ بنیادی کار ہمیش انت کہ ہرچی کا کہ سرکار ءِ خریداری است انت، چاہے آ سروسز آنی بہ بی، چاہے آ ورکس ءِ کار بہ بی، ہمے انچو کہ تو گوشت کہ روڈ و بلڈنگ و اے کار بہ بی، فرنیچر و کتاب و دومی معاملات بہ باں، یا کہ تئی سروسز بہ باں، جیسے تئی ٹینٹ ءِ سروسز ہیں، کیٹرنگ سروسز ہیں، لائٹ جنگ ءِ سروسز ہیں، سرکار ءِ زر کہ ہما افسر ءَ را رسی، ہما زر ءِ BPRA through ءَ رسی۔ جی ہاں، ہمے زر کہ سرکار ءِ مردم ءَ را رسی، سرکار ءِ افسر ءَ را، آ را ہم گوشن DDO، ہما DDO ہمے زراں کہ خرچ کن، ہمے خرچ کنگ ءِ کہ طریقہ کار ہستاں، اے اتھارٹی آیاں، مطلب بلوچستان ءِ رول ہستاں، آ رولانی کمپلائنس ءَ کنائینی اور آئی آ را اختیار دا۔ ریگولیٹ کن آ را۔ چاری کہ مخلوق ہما گورنمنٹ ءِ کہ سرکار ءِ رول و قانون جوڑ بوتا، ہمایانی حساب ءَ اے خریداری کنگ ءَ یا نہ کنگ ءَ۔ اے نوں ٹینڈرنگ پروسیس کہ استیں، آ درسیں چیزاں ہمے ادارہ مانیٹر کن۔ ایشی مطلب بنیادی کارانی تہا یک مستریں کارے ہمیش کہ ہمے پروسیس ءَ اوور آل شی پلاننگ ءَ بگرے تاں کہ ایوارڈ بی، اے دریں پروسیس ءَ وقتاً فوقتاً مانیٹر کناں۔ اگاں آ رول ءِ یا قانون ءِ حساب ءَ مہ بی، گڑا آ را پدا شمے ادارہ ءِ نیمگ ءَ 2015 تو شے کہ جوڑ بوتا، آئی ءَ چہ ساری گڑا طریقہ کار چون بوتا؟ شاہی ساری اے وڑ بوتا کہ فائنانس ڈپارٹمنٹ ءِ یک مینول بوتا، آ را ما گوشاں پروکیورمنٹ مینول، خریداری ءِ مینول۔ ہما مینول ءِ قانون ءِ مطابق ءَ سرکاری ادارہ ٹینڈر کرتا اور خریداری کرتا۔ پدا چونکہ آدگہ پاکستان ءِ دومی حصہ آنی تہا اے درا اسٹارٹ بوتا، اے ہرچی کہ یونائیٹڈ نیشن ءِ سگنیٹری استاں، ہما یونائیٹڈ نیشن ءِ ممبرز آں، آیانی، مطلب ممبرانی واسطہ اے لازمی بوتا کہ آ وتی ملک ءِ تہا ہمے اتھارٹی آں جوڑ بہ کناں۔ پدا ہمے وڑا اشانی سرا لاگو بو یونیسیٹرل لا، یک لا استیں، آ لا ءِ تحت اشانی سرا لاگو بو ہمے ملکانی سرا کہ ہمے کہ ممبراں یونائیٹڈ نیشن ءِ کہ آیاں دستخط کرتا کہ آ الیکٹرانک پروکیورمنٹ ءَ بھی متعارف بکناں وتی ملک ءِ تہا۔ تو اے پمیشکا پدا اے مطلب ہر یکے ءَ ساری ءَ پنجاب ءَ اسٹارٹ کو، پدا شاہی باد سندھ ءَ شتگ، سندھ پدا کے پی کے، پدا ما شہ درساں لاسٹ ءَ وتی اتھارٹی ءَ جوڑ کرتا۔ اے یک ایکٹ ءِ، سرکار ءَ ایکٹ بنائینتا، ما ایکٹ ءِ تحت ءَ پدا اے ادارہ جوڑ بوتا۔ باز جوان۔ جی شرف دار، انچو کہ گپ بوگا ایں، پروکیورمنٹ بی پی پی آر اے ادارہ ءِ بابت ءَ گپا ایں کہ اے سرکار ءِ ٹینڈر بہ باں، سرکار ءِ ہرچ و درچ باں، بہا زورگ و بہ باں، تو اے درائیں معاملہ ہمے ادارہ اتھارٹی ءَ کاں، اور الیکٹرانک حوالہ یا نیٹ ذریعہ تو گوشت کنے آئی ءِ سسٹم دیما اتکا و دیما رواج گپتا۔ تو لازمی اے جوانیں چیزے، پرچہ کہ ٹرانسپیرنٹ، مطلب پلگار، مطلب مینول چیزاں توکا رپت روپی بوت کاں، ردیں طریقہ کارمرز کت کاں، بلے اے سافٹ ویئر و الیکٹرانک حوالہ گنجائش کم بی، تو لازم اے حق جوانیں چیزے میں واجہاں گیشیں جست پرس کنیں۔ جی نعمان جان، شمئے ادارہ چچو دنیگا اے وڑیں کار کتا، مجموعی طور آئیے کار و ذمہ واریانی بابت ءَ کہ امپلیمنٹ کتگ آں، دگہ بابت ءَ سرپدی بدے۔ اچھا، من ترا کموش سمجھارنگ لوٹیں۔ پچا ہمے بلوچستان ءِ تقریباً بجٹ کہ ہستیں، جی۔ 600 ارب روپے بوتا ساری ءَ، اے گشتہ منی خیال شی 700 و چیزی۔ تو ہنچو پہ سمجھ اشی نیم کہ ہستیں، اے تقریباً 250 ارب روپے کہ ہستیں، اے کہ ہستیں ہمیں پروکیورمنٹ ءِ صورت ءَ کہ ہستیں زر در کائیں۔ مطلب پروکیورمنٹ طریقہ، پروکیورمنٹ طریقہ ہرچ و درچ۔ ہرچ و درچ باں۔ نوں اے زر کہ ہستیں، اے عوام ءِ زر ایں۔ ہمے اے تیوگیں صوبہ شمے زراں چلی۔ پرچہ اگاں ادا کہ ہستیں، ادا کار بی، ادا کنسٹرکشن بی، ششی کہ ہستیں لیبر انڈسٹری چلی، ششی تئی کہ ہستیں ہرچی کہ آدگہ انڈسٹریز آں، آ درا شمشی کہ ہستیں لنکڈ آں۔ جی۔ اگاں تئی ادا ہرچی کہ زیادہ ڈیولپمنٹ، چہ ڈیولپمنٹ ہمے شما نام اشکتا، پی ایس ڈی پی ایں، بیسیکلی ہمے چیز ایں۔ تو ادا ہرچی کہ گیشتر کار کرے، ہمینکہ گیشتر ادا انڈسٹریز چلی، ہمینکہ مردم را گیشتر کہ ہستیں روزگار رسی۔ لہذا اے نوں انکہ باز زر آں۔ ظاہر ایں زر اے نہ کہ اے زر ترا چارگی آں کہ اے قانون ءِ مطابق ءَ در بیایاں۔ نوں مئے کار ہمیش ایں کہ اما اشاں پچاراں کہ اے چون کہ ہستیں در کایگا ایں قانون، آیا اے قانون ءِ مطابق آیاں، مطابق نہ آں۔ اگاں قانون ءِ مطابق نہ آں، ہما مردم کہ اے خریداری ءَ کنگا ایں، اما کہ ہستیں آرا گوشاں کہ بھئی تو اے چیزا غلط اے، اشرا صحیح پکن۔ چونکہ اے سسٹم، اتھارٹی نوک جوڑ بوتا، آہستہ آہستہ مخلوق تنگی سرپد نہ اشی بارے ءَ۔ جی۔ باز مردم کہ ہستیں، تنگی شر پروکیورمنٹ آور نزاں۔ اے نزاں گڑا ششی چی بی، ششی کہ ہستیں آ شریں پروکیورمنٹ کرت نہ کن، آوڑے شریں خریداری کرت نہ کن، ششی کہ ہستیں پدا کوالٹی کہ ہستیں کمپرومائز بی۔ نوں مئے کار ہمیشیں یا یکے تو ایشی مارا بگوشن کہ تو کہ ہستیں قانون ءَ فالو بکن، دومی ننگا مئے کار ایشو ہستیں کہ آئی کیپسٹی ءَ بلڈ بکن۔ پرچہ آ شا شروع ءَ شہ بنیاد ءَ کہ ہستیں پروکیورمنٹ معلوم، آرا ایک انفارمیشن نیست۔ جی۔ اے نوں کار ہمے گیں۔ نوں ہمے ادارہ ہمیشیں یک ننگا آیانا شہ کہ ہما غیر قانونی عمل ءَ داری، دومی ننگا کہ ہستیں ہمے فوکس ایشیں کہ ہما اشاں ہنچو ٹرین پکنن کہ مستقبل ءَ اے کہ ہستیں یک اسموتھ قسم ءِ کہ ہستیں اے یک پروکیورمنٹ پکنن۔ ششی فائدہ ای بی، پرچہ ہرچی کہ تئی پروکیورمنٹ شتر بی، ہمینکہ کہ ہستیں ترا کہ ہستیں تئی اودا چاہے تئی اگا تو پہلے جوڑ کنگ ءَ، تو روڈ جوڑ کنگ ءَ، آئی کوالٹی شتر آئی بی۔ کوالٹی شتر بی۔ نوں مئے کار ہمیشیں کہ اما شر کہ ہستیں فوکس بکن، ششی کہ ہستیں ہمے ملک، ہمے صوبہ کہ ہستیں دیما ترقی کن۔ بس جوڑ۔ جی شرف دار، لازم ادارہ کہ جوڑ باں، اتھارٹی جوڑ باں، تو لازم آ پہ جوانی واسطہ جوڑ باں، پہ کار کوالٹی حوالہ جوڑ باں، شتر باں۔ لازم چیک اینڈ بیلنس ہم بوت کن، و آئی چار و تپاس بوت کن۔ تو ہمے حوالہ اے ادارہ کہ اتھارٹی جوڑ بوتا، تو آئی مقصد ہمیشیں کہ ٹینڈر و بہا زورگ و سروسز بی یا روڈ بلڈنگ بہ باں، تو آ جوانیں اندازہ بہ باں۔ تو اے بابت الما اے ادارے وتی ارزشت و اہمیت ہستیں۔ واجہ غلام حسین، تو چے سرپد بے کہ چنچو اپرچونٹی ہستیں پروکیورمنٹ حوالہ اگر ما زانگ لوٹیں تو بس سرپدی بے۔ چونکہ پروکیورمنٹ یک نوکیں فیلڈ ہے اور اسپیشلائز فیلڈ ہے۔ مرچاں ماندا ایشی تا مطلب یونیورسٹی کورس بھی کنائینگا یا، باقاعدہ ڈگری بھی دیگا یا، سرٹیفکیشن بھی بوگا۔ چونکہ انچو کہ ہما سرپد آں کہ بلوچستان یک انچیں صوبہ کہ ایشی تہ زیادہ آوڑیں بلائیں انڈسٹری موجود نہ، نیست ایں۔ مستریں انڈسٹری اگاں ما بچاراں گڑا سرکار ایں۔ ہاں۔ تو سرکار ءِ ہرچیگا کہ اے زر استاں، ہمے زر ہمے صوبہ ءِ تہ سرکولیٹ بنت تو ہمے پیسہانی سرا پدا مخلوق وتی واسطہ یک انکمے جوڑ کن۔ نوں سرکار ظاہر ایں کہ ہمے پروکیورمنٹ ءَ کہ کنگ ءَ یا سروسز ءَ مخلوق ءِ زورگ ءَ، ہمے سروسز ءَ نوں ساری ءَ بوتگ ءَ مینول۔ شاہ کہ مطلب منی جندارا اے شرف حاصل ایں کہ من یک صوبہ ءِ واسطہ یک انچیں کارے یا نیکنامی یے کرتا کہ اولی چکر ءَ پاکستان ءَ، مطلب اے بلوچستان واحدیں صوبہ ایں کہ اما الیکٹرانک پروکیورمنٹ ادا متعارف کنائینتا۔ اچھا، الیکٹرانک۔ Electronic procurement. مطلب اور خاصیں سافٹ ویئر ہستیں؟ جی ہاں، اے اما وت اشی تقریباً اما 2017 ءَ اشی اما ڈیولپمنٹ شروع کو، ہمے الیکٹرانک پروکیورمنٹ سسٹم ءِ بنائینگ ہمارا تقریباً 6 سال لگت۔ 6 سال ءِ تہ نوں اما اے سسٹم ءَ ریڈی کو، پرچہ سرکار یک انچیں، یک چیزے نہ زوری، سرکار بوری بھی زوری، راشن بھی زوری، بلڈنگ ءِ واسطہ بھی ٹینڈر کنت۔ اچھا، فرنیچر و دومی سیمی جہاز بھی زوری۔ نوں یک سافٹ ویئر ءِ تہ اے درہیں چیزاں مان کنگ و آئینی طریقہ کار و سسٹم ءَ مان کنگ اے آسانیں کارے نہ۔ جی۔ تو اما وت شروع ءَ ہمے اندازہ جتگ کہ سالے ءِ تہ اما اشرا مکمل کنگ، لیکن امرا 6 سال لگت ایشی مکمل کنگ۔ تو چونکہ ما ایشی پروجیکٹ ڈائریکٹر ہوں تو ایشی تہ و ڈن ءِ معاملات منا معلوم ہے، اے یک صوبہ ءِ واسطہ یک بلائیں نعمت ہے۔ ہاں۔ اور میں پروڈیوسر نے بلکہ انتونی صاحب ہمارا جستے آئیں، کمپیوٹر سر نشتہ، ایشی پرچیزنگ اور پروکیورمنٹ نیاما فرق چی بوتگ؟ پرچیزنگ تو ایشیں کہ تو، من تو دومی سیمی ہر یک کہ پرچیزنگ کنت۔ ہاں، ڈائریکٹ پرچیزنگ کا، پرچیزنگ آ بھی خریداری ہے، اے بھی خریداری ہے، لیکن ایشی تا ظاہر ہے پروکیورمنٹ ہے تا پدا ترا ہما سرکار ءِ قانون و ریگولیشن و رولز، نوں پرچیزنگ ایشیں آئی تا دگہ رول نے۔ ہاں۔ تو مطلب تی جندے زر ڈائریکٹ سامان بازار ڈائریکٹ رے سامان زورے، ترا دگہ یکے نہ گوشی بابا ترا اے قانون اے رول فالو کنی ہے۔ پروکیورمنٹ انچی چیزے کہ ترا یک قانون ہے تحت، پرچہ سرکار آئی آ زر تی جندے زر نے۔ نوں اما کہ سرکاری مردم پروکیورمنٹ کننا آ زر میں وتی نے۔ آ یک امانت ہے۔ آ ٹیکس پیئر ہے، مخلوق ہے، زر ہیں کہ مارا رسی اور مارا پرمایا سرکار ہے یک ذمہ داری تر داں کہ تو آئی بہاف ءَ پرچیزنگ ءَ پکاں تاکہ تی انفراسٹرکچر و ترقیاتی کار و دگہ دومی چیز دیما بریں۔ گڑا اے تیوگیں پروسیس ءَ کہ تو کنے یک قانون ءِ تحت ءَ گڑا آرام گوشاں پروکیورمنٹ۔ تو اے پروکیورمنٹ بیسیکلی ایشی تا نوں ما ایشرا الیکٹرانک کرتا، تو الیکٹرانک پروکیورمنٹ ءِ یک مستریں افادیت ہستیں کہ تو ایشی تا فیورٹزم وتی و منی کرت نہ کنے۔ ہاں۔ ہر کجا مردم میرٹ ءِ سرا بی اور اے کاغذ و طریقہ کار پورا باں، آ ظاہر ہے ایشی تا ون کنگے آئی چانس زیادہ ہے، آ کٹت کن ایشرا اور آرا اپرچونیٹی رسی۔ امے نوکیں نسل ءِ واسطہ یک بلائیں اپرچونیٹی ہے کہ آ وتی واسطہ اگر یک کسانیں فرم جوڑ کن اور اے ایریا ءِ تھا کار کن، پرچہ زر ہمے سرکار ءِ کرا مستریں زر بلوچستان ءِ تہا ہما سرکاری فنڈ ہے۔ دگہ ہمے کرا چو انڈسٹری نیست ہے۔ تو مئے مخلوقات ءَ را اے چیز ءَ سرپد بوگی ہیں کہ اے ایریا ءِ تہا وتی آ کیپسٹی ءَ بہ بڑھائیناں و وتی جند ءَ امپروو بہ کناں اور اے چیز ءَ بہ سمجھاں کہ چون ٹینڈرانی تہا پارٹیسپیٹ کنگ بی، چون وترا مطلب ایشی واسطہ ریڈی کنگ بی۔ پرچہ کہ نوں آ کہ ساری ءَ مینول طریقہ ءَ تو مینوپولیٹ کرتا چیزاں نوں تو کرتش نہ کنے۔ نوں جیسے ٹینڈر ایک ہے تو ٹینڈر آن لائن اویلیبل ہیں، تئی مرضی ہیں تو شے دنیا ءِ ہر کجا کونا ہے تو وتی آئی سرا ٹینڈر ءَ جمع کرت کنے۔ پیشا اے وڑ بوتا کہ بھئی تو ٹینڈر ءَ جمع کنگ ءَ شتگ ئے، ترا آفیسر نہ ملتا، ترا ما ٹینڈر فارم ءِ جندارا نہ داتگ۔ جی، جی۔ نون لیکن اپرچونٹی، بلے انگت ہمے مخلوق ءِ مائنڈ سیٹ ایش ایں، کوہنیں مائنڈ سیٹ ءِ، مائنڈ سیٹ وتی چینج نہ کنگ ءَ آ گوشاں، بلکہ انگت ہما کوہنیں نظام چلگ ءَ۔ حالانکہ اے وڑ نہ ایں، نوں نظام چینج بوتا۔ اور انچو کہ ما ای پروکیورمنٹ ءِ گپا رجا، ایشی تا ای گورننس کہ استیں، ای یک ای گورننس ءِ یک مین پلر ہے۔ ای گورننس گوشاں دنیا ءِ تہا شہ درسیں سسٹم ءَ شہ بہتریں سسٹم ای گورننس ہے۔ ایشی وجہ است۔ ایشی وجہ ایش ایں کہ تو ہر کار ای گورننس ءِ تہا کنے یا الیکٹرانک سسٹم ءِ تہا کنے، آ ریکارڈ بی، تئی لاگز ریکارڈ باں، تئی دریں کارکردگی ریکارڈ بی۔ اگر ترا معلوم بہ بی کہ تئی ہر کارکردگی ریکارڈ بوگا، جیسے نوں کیمرہ دیما من تو نشتگاں، ریکارڈ بوتا، ما کانشیس بھی ہستاں، ما احتیاط ءَ گپاں بھی جنگا ہیں، وتی دریں ہر چیز ءَ تو کانشیس طریقہ ءَ کنے۔ گڑا تو اکاؤنٹیبل بے۔ جب کہ تو اکاؤنٹیبل بے، گڑا تو کارا بھی بہتر کنے۔ تو ای گورننس کہ ہستیں دنیا ءِ درساں بہترین نظام ہے۔ اور اما مطلب ای صوبہ را ای شرف حاصل ہیں کہ مطلب اما ایشی مین پلر را اچیو کرتا۔ مین پلر ایشی ای پروکیورمنٹ ہے۔ آ پلر ما اچیو کرتا اور صوبے بھر ءِ تہا ہما گوستگیں سال، مالی سال ءِ تہا دریں پروکیورمنٹ ہمیں ای پروکیورمنٹ ذریعہ کرتا۔ باز جوان۔ اور سکسیسفلی ایشرا کمپلیٹ کرتا۔ آ ٹائم با کہ ما ایشرا اسٹارٹ کرتا، باز مخلوقات اے گوشتا بھئی انفراسٹرکچر نہیں، انٹرنیٹ ایشو ہیں، فلانا ایشو ہیں، اے معاملات، لیکن مئے مخلوقات ہمیں کارا را باز بہترین طریقہ سر انجام داتا۔ اور اے یک آؤکیں مئے دور ءِ مخلوق ءِ واسطہ، اے نوجوانانی واسطہ اے یک بلائیں اپرچونٹی۔ باز جوان۔ جی شرپدار، لازم اے نوکیں سافٹ ویئر ءِ دیما آرگ و ای گورننس ءِ گپ بو، لازم اے جدت یا ماڈرن طریقہ لازم آ پہ شریا باں، آہانی نوکتریں رہبند، نوکتریں میتھڈ، آہانی مستریں پائدہ بی کہ آہانی کوالٹی برزتر بی، کار زوتاں بی، چو ریکارڈنگ ہر جگہ بوت کن، اے درائیں چیز وتی جاگہ ہستاں۔ تو باید مردم ہر چیز توکا جدت یا نوکی پیدا کنگ ءِ کوشش بکن، پرچہ کہ آئی ءِ پائدہ و زیادہ۔ نعمان صاحب، بلوچستان گورنمنٹ ءِ درائیں ادارہ شمئے ہما سسٹم ءِ تہا وتی پرچیزنگ یا سروس ءَ کنگا ہاں یا بازیں انچیں ادارے ہستیں کہ آ چونیں؟ تو اے بابت ءَ سرپدی۔ بلوچستان ءِ تہا ہرچی کہ ادارہ ہیں کہ سرکاری ادارہ ہیں، آ پابند ہیں کہ آ کہ ہستیں ہمے سسٹم ءِ تھرو ءَ بیایاں، شمشی تھرو ءَ کہ ہستیں آ اے ہرچی کہ خریداری ءِ پروسیس ءَ، پروکیورمنٹ ءِ پروسیس ءَ شدا مکمل بکناں۔ اے پرچا آئی وجہ ہی ہستیں، پرچا اشی کار ہی ہمیش انت کہ تو چارگا ئے عوام ءِ زریں، عوام ءِ زرا را کہ ہستیں ریگولیٹ بوگی ریگی۔ گڑا آ شمے ادارے، شمے ویب سائٹ ءَ، شمے پورٹل ءَ، شمے دا کایاں اے اپلائی کناں۔ تو آ مینڈیٹری، آئی بغیر سوال پیدا نہ بی کہ ہستیں کہ بگوشی کہ بھئی من کہ ہستیں خریداری کنی بغیر اے پروسیساں فالو کنگا، گڑا آ پدا کہ ہستیں مس پروکیورمنٹ ڈکلیئر بی۔ مس پروکیورمنٹ کہ ڈکلیئر بی، گڑا آئی تا ایش انت کہ آئی اگینسٹ کہ ہستیں سزا و جرمانہ سزا و جرمانہ درا چیز ہستیں، اینٹی کرپشن کیس دیم دیگ بی کہ ایشی خلاف کہ ہستیں کاروائی بی بیتیں۔ ما کہ وتی اے ہنو مطلب کہ جو لمٹ ہستیں کہ انچو کہ سروسز سے ہر چیز گورنمنٹ بازورگی بی شمئے پروسیس بگوزی۔ ان شر لمٹ ہستیں، لمٹ ہستیں۔ فرض کن نوں تو اگر تو گوشے ما تئی کرا لکھ روپے ہستیں، تو لکھ روپے واسطہ قانون دگر اں۔ مثال ءِ گپے تو کسانیں سامانے آئی گرے۔ پروسیس نہ گوزی گڑا۔ آئی پروسیس گوزی، بلے آئی تئی آئی ریکارڈ کہ ہستیں ہمے مکمل سسٹم تنے آ سرکار کرا، ہمے ڈپارٹمنٹ کرا ہمود ایریں۔ ہنچو کہ شہ 2 لکھ کا گوست، پدا کہ ہستیں آ ہرچی کہ ٹوئیں کہ اماؤنٹ بو، آ را شمے پروسیس کہ ہستیں فلٹر بوگیں دیما گوزگی ہیں۔ تنگی اشی تا مخلوق ءَ را انکا اویئرنس نیست، مخلوق ءَ را انکا معلومات نیست، یک ہمے خاطر بلے کہ مخلوق مجبور ہے، لازم مجبوری ہوں باز چیز پرمائی، ودے کہ شما پابندی جتا، باز لازم سکن چیز ہے نا، سکگ ہے، ہمیں مسئلہ ایش کیپسٹی مسئلہ ہے۔ نوں من ترا یک مثال دیں، پچھے ای پروکیورمنٹ ہمے مختلف ڈپارٹمنٹ کراں، بلے ہنچو اسکولانی واسطہ کلسٹر ہستیں۔ مثال ہے کہ بلوچستان تا 800 کلسٹر ہیڈ ہیں۔ آ کلسٹرانی کار ہمیشیں وتی اسکولانی واسطہ کہ ہستیں، آنا 5 لکھ، 6 لکھ ہرچی کہ رسی چار پنچ اسکولے واسطہ، ہمائی واسطہ کہ ہستیں آ خریداری پکنا، یکے بورڈ پرشتا، یکے دروازگے چوبتے، یکے ٹینکی کڑکیں، وڑ وڑی مسئلہ ہیں، شمے زراں کہ ہستیں آ حلش کناں۔ بلے ظاہر ہے آ غریب ٹیچر ہیں، آ کہ ہستیں، آیانا ترنگی کہ ہستیں، ایک پروکیورمنٹ بارے معلومات نہیں۔ نوں یہ ہمے کار ہیں کہ اما کہ ہستیں، آیانا سرپد پہ کنن کہ ای پروسیس کہ ہستیں شمارا گوزگی ہیں۔ تو ای وڑیں چیلنجز، ای تو خیر مطلب ٹیچرانی گپا گو، بعض جگہ دگہ انچیں ڈپارٹمنٹ ہیں، پرچہ آیانی شاذ و نادر کہ ہستیں، آیانا پروکیورمنٹ کنگی کپی۔ لہذا سسٹم یا تو نزانا یا تو بے خیال با دگری تھرو کنائیننتے۔ گڑا مسئلہ مسائل ہما وقتا پیدا بی کہ ای دگری تھرو کنائیننتے، دگہ تھرڈ پارٹی تھرو، پدا آپ ہمیشہ کہ ہستیں مسئلہ مسائل کنگ بی کاری۔ گڑا ہمے کار ہمیشہ کہ ہمارا میل، اما آئی مدد تا بکن۔ ہمے دفتر تا نوں اما ای شروع کرتا کہ بلوچستان تا چاہے یک گڑا کانٹریکٹر۔ بلوچستان ای دگہ مطلب ڈسٹرکٹ ہیں، 35 ڈسٹرکٹ ہیں، او تو دراہیں ہمے دا شمے کرا با یا ڈسٹرکٹ ہاں، سہولت ہستے؟ چہ ای سہولت انٹرنیٹ سرا ہیں۔ آیانا کہ ہستے ہمے کرا آیگ نہ لوٹی۔ اگر مطلب ای سسٹم اگر آیانا اپلوڈ کنگی ہیں، وتی گسا نشتا، وتی دفتر نشتا، شمودا کہ ہستے وتی ڈاکومنٹس اپلوڈ پہ کن، شمودا کہ ہستے اشتہار بدا ہمے سسٹم تک ای تاریخ، فلان تاریخ ای ٹینڈر پچ بی۔ ہمے وڑ کہ ہستے آ مردم، دومی مردم کہ ہستے آ کہ ٹھیکیدار آ اپلائی کنگ، آ شوتی گسا نوں پیشائی وڑ نہ بوتا۔ پیشا کہ ہستیں دفتر شتا، مسئلہ مسائل بوتگاں، آلریڈی غلام جان صاحب ترا گوشت، نوں کہ ہستیں، آ کہ ہستیں شوتی گسا ہم اپلائی کرت کن۔ ای کہ ہستیں سسٹم ای فائدہ، تنگی مخلوق شر ہنگا تنگی نہ سمجھتا، آ تنگی ہنگا آ چو شری سرپد نہیں، بلے انشاءاللہ ای سسٹم سال نہ 2 سال یا بعد تو شر گندے ہنو اے گشتا ما سیونگ کرتا، اے سسٹم تھرو تقریباً سرکار ءَ اما 3 ارب روپی بچارینتا۔ ما سرکار ءِ جاگہ باید بگوشیں کہ ٹیکس پیئر، پرچہ دنیا ءِ تہا اے ٹرم استعمال بی کہ ہما ٹیکس دوکانی زر ایں، ٹیکس پیئر منی۔ گڑا اے کہ استیں ٹیکس پیئر منی، عوام ءِ زر ایں۔ اے عوام ءِ زر ایں، 3 ارب روپی بچارینتا، تننگی ہنگا اے امے سفر کہ استیں تننگی دور ایں۔ انشاءاللہ اگر 2 سال ءِ تہا اے سسٹم امے کہ استیں مخلوق ءَ تیوگے سمجھت درا کہ استیں ہمیں ٹھیکیدار۔ بلوچستان ءِ توکا 2000، غلام جان کو 2015 بوتا۔ پاکستان ءِ سطح۔ اناں، ما اے نوکیں ای پی پی ایس ءِ گپاں۔ اے نوکیں ای بڈنگ، ایشی ایشیں کہ تو تئی گسا شے اپلائی بکنے۔ مطلب اے 2015 بوتا، چدو ساری۔ اناں، اے کہ استیں 2021 ءَ ما کہ استیں شرا لانچ تقریباً کرتا۔ ساری ءَ مینول طریقہ۔ ساری ءَ مینول، آؤ الیکٹرانک بوتا، بلے اے وڑ نہ بوتا کہ شوتی گسا تو ٹینڈر بدے۔ ترا رہگی بوتا ہما ڈی ڈی او ءِ، پارٹیکولر ڈی ڈی او ءِ دفتر ءَ شمودا کسے ترا اپلائی کنگ بوتا۔ نوں اے چیلنجز نیست۔ ایشی تننگی ہستے مخلوق ءَ را معلومات نے۔ دگہ چیلنجز انشاءاللہ ما گوشیں کہ غلام جان صاحب درا یک یک کہ ہستیں ہرچی کا چیلنجز آں وت کہ بگوشی ترا شتر ایکسپلین کرتش کن۔ آ چیلنجز ہما ایکسپلین کا کہ اشتا چیلنجز۔